أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اے هاغ کسانو چی ایمان مراوڑے هل ادلکم على تجارت آیا زو خایم تاسو تا داسی تجارت داسی کاروبار تنجیکم من عذاب علیم چی نجات بدرکڑی تاسو تا دا عذاب دردناکنا تؤمنون بالله ورسوله ایمان راوڑی تاسو پا اللہ باندے او پا رسول دہغا وتجاہدون فی سبیل اللہ او جہاد وکڑی تاسو پا لارد اللہ کی بے اموالکم وانفسکم پا معلون اخپلو او پا زانون اخپلو ذالکم خیر لکم دا ایمان و جہاد تاسو توایم خیر لکم دا غرد استاسو دبارا ان کنتم تعلمون کجرد تاسو پوہے گئی یغفر لکم ذنوبکم ما بکڑی اللہ تعالی تاسو تا گناہو نستاسو ویدخلکم جنات او داخل بکڑی تاسو جنتنو تا باغنو تا داس جنتن او باغنا تجری من تحتها الانہارو چی بہیگی بلاند دہغین نہرنا ومساکن طیبتا او کورنا پاکیزا کورنا پاک سپا فی جنات عدن پاغیب جنتنو دا ہمیشہ پاتے کے دلو کے ہمیشہ اسے دلو کے ذالک الفوز العظیم ددا کامیابی عظیم الشانہ ددا کامیابی لویا و اخرى او دربکڑی بل نعمت تحبونها چتا سخوی حغیلرا نصر من اللہ چی حغد مدد جانب دا اللہ نا وفتح قریب او فتح نزدی وبشر المؤمنین او زیر ورک مومنانو تا یا ایوہ الذین آمنوا اے ہاغ کسانو چی ایمان مراوڑے کونو انصار اللہ شیطاسو مددگاران دا اللہ مددگار دا دین دا اللہ کما قال عیسی ابن مریم لگسرنگ چی ویلیو عیسی ابن مریم علیہ السلام للحواریین حواریین تا حغب ملگر اخپلو تا من انصاری الاللہ سوک بشی مددگار زما الاللہ پا دعوت الاللہ کی دا اللہ دبارا قال الحواریون والحواریینو حغب ملگرو نحن انصار اللہ منگیو مددگاران دا اللہ دا دین دا اللہ دا رسول دا اللہ فآمنت طائفة من بنی اسرائیل پس ایمان راوڑلو یوی ڈلی دا بنی اسرائیلنا وکفرت طائفة او انکار کڑے وہ یوی ڈلی
کفر کړي وو یوې ډلې فأیدنا الذین آمنوا پس مونږ تایید وکړو مونږ ثابت قدم کړل مونږ امداد وکړو د هغې کسانو آمنو چې ایمان راوړی و هغوی علی عدوهم په مقابله د دشمن د دوی کې فاصبحوا ظاهرین نو پس وګرځېدل دوی غالبا شول دوی فاتحین غالبا